نانا ہک پاسے، باقی سارے نبی ہک پاسے، حسنین دا نانا ہک پاسے۔ ہݨ میں 5 منٹ دی حاضری واسطے ملک غلام یاسین صاحب کوں دعوت ݙیساں، اپݨی حاضری پیش کریسن۔ نعرۂ تکبیر، ہتھ اٹھا کے نعرے دا جواب ݙیو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن میلاد مصطفیٰ۔ ہتھ بلند کرو، تاجدار ختم نبوت۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، ایویں محبت نال حضور پاک دی ذات تے درود پاک پڑھسو، ایویں 5 منٹ دی حاضری ہے۔ صلی اللہ علیک یا سبحان اللہ۔ رسول اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ سبحان اللہ۔ ہاں، جدوں میرا آقا آیا، سبحان اللہ۔ جدوں میرا آقا آیا، رب سوہݨے میلاد منایا۔ واہ واہ، سبحان اللہ۔ جدوں سوہݨا آقا آیا، رب سوہݨے میلاد منایا۔ سوہݨیا، اساں دلاں تیرے نال لا لئیاں وے۔ سوہݨیا، اساں اکھاں تیرے نال لا لئیاں۔ ہݨ تیرے دیوانے بݨ ڳئے، عاشق دے پروانے بݨ ڳئے۔ واہ واہ۔ ہݨ تیرے دیوانے بݨ ڳئے، عاشق دے پروانے بݨ ڳئے۔ سوہݨیا، چماں تیرے روضے دیاں جالیاں وے۔ سوہݨیا، چماں تیرے روضے دیاں جالیاں۔ اے میلاد پاک محمد دا، واہ۔ جئیں جشن کرے اوندی خیر ہووے۔ سبحان اللہ۔ اے میلاد پاک محمد دا، جئیں جشن کرے اوندی خیر ہووے۔ محبوب دے ذکر اذکار اندر جیڑھا ٹر تے آئے اوندی خیر ہووے۔ خوشحال مبارک باد آہداں، جئیں جو کجھ لئے اوندی خیر ہووے۔ واہ۔ سوہݨیا، چماں تیرے روضے دیاں جالیاں وے۔ سوہݨیا، چماں تیرے روضے دیاں جالیاں۔ ہݨ تیرے صدقے جائیے، گھر گھر وچ میلاد منائیے۔ ہݨ تیرے صدقے جائیے، گھر گھر وچ میلاد منائیے۔ سوہݨیا، خوشیاں نی جاندیاں سنبھالیاں وے۔ سوہݨیا، خوشیاں نی جاندیاں سنبھالیاں۔ آ مدنی سئیں چماں پیر تیرے، لب کھل پوسن جݙاں توں آسیں۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ زندہ باد۔ آ مدنی سئیں چماں پیر تیرے، لب کھل پوسن جݙاں توں آسیں۔ میرے دل دی ماندڑی کوٹھی دے در کھل ویسن جݙاں توں آسیں۔ میں اجڑی ݙکھی رات ݙکھاں دی لنگھ ویسی جݙاں توں آسیں۔ ناشاد میں پھولی ڳالھی کوں لڳ مل ویسن جݙاں توں آسیں۔ سوہݨیا، خوشیاں نی جاندیاں سنبھالیاں وے۔ سوہݨیا، خوشیاں نی جاندیاں سنبھالیاں۔ کائنات دے ہر ہر کونے دا ونڄ پڄدا ہے حال مدینے وچ۔ کائنات دے ہر ہر کونے دا ونڄ پڄدے حال مدینے وچ، مسکین غریب فقیریں دی ہے وکھری بھال مدینے وچ۔ اساں در در دے کیوں ڈھکڑے کھاؤں، اساں در در دے کیوں ڈھکڑے کھاؤں، ساݙا ہے لڄپال مدینے وچ، جیندی ظفر کتھائیں نہ ڳالھ بݨے، ہوندی بݨدی اے ڳالھ مدینے وچ۔ سوہݨیا چماں تیرے روضے دیاں جالیاں وے، سوہݨیا چماں تیرے روضے دیاں جالیاں، لکھ وار زمین۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ لکھ وار زمین اسمان رلو، ودھ ول وی بے شک دل ویندے۔ اے ڈھیر وسیع اے عرش کنوں، ہر قید توں ٻاہر نکل ویندے۔ ایکوں در در دا نہ ہیلکا کر، ایکوں در در دا نہ ہیلکا کر، اے در در پنݨ تے ہل ویندے۔ ایکوں گھن ونڄ ظفر مدینے وچ، جتھاں منگݨ توں پہلوں مل ویندے وے۔ سوہݨیا چماں تیرے روضے دیاں جالیاں۔ ایݙا سوہݨا نبی کوئی دنیا تے آیا نہیں۔ توجہ، ایݙا سوہݨا نبی کوئی دنیا تے آیا نہیں۔ یار ایہو جیہا کوئی رب نے بݨایا نہیں۔ دید میرے نبی دی اے رب دا نظارہ، قسم خدا دی مینوں سب نالوں پیارا۔ کر کے اشارہ، کر کے اشارہ، سوہݨا سورج نوں موڑدا، آپے چن توڑدا تے آپے چن جوڑدا۔ وڳڑی بݨاوے میرے نبی دا اشارہ۔ وسیم بھائی توجہ کریسو، اماں حلیمہ کیا فرمیندن کہ کہندی اے حلیمہ، کہندی اے حلیمہ، مکھ ویکھ لجپال دا۔ تہاݙے سبحان اللہ نہیں ہے، سٹیج آلیو، تساں دھوکا کردے پئے میرے نال۔ کہندی اے حلیمہ، مکھ ویکھ لجپال دا، لبھ کے لے آواں کتھوں سوہݨا تیرے نال دا۔ سبحان اللہ۔ چودھویں دا چن تے عرشاں دا تارا، قسم خدا دی مینوں سب نالوں پیارا۔ ہݨ میں بلا تاخیر دعوت ݙیساں، ٹائم the خود خیال رکھیسیں۔